мо мардум ҳамаи қишлоқ ёқсуи райони Ховалинге ана умадан инамиҷа ғаллаҳо сартақ шудагӣ мега саҳри мехезӣ ки дар гарданаш молша чарундеса ғаллара хӯрундесааст дигар гапзанӣ наметунем айтарса дар ҳамун қади дараи тангӣ ватан кардам баъд майда иҷа асақоли ҳами қишлоқ бобои нами мардаки вакил бобои нами амирхон бобои асақолназар навиштесай бобои асақолназар гуфтаги одам баъд хай аҳволи бадам мебина ҷанг мехӯрам хай аҳволшу бад мешава бояд бигардам аки баравам ватаншу баъд ама асақол баъд фикр мекунад ки кори чатоқ аст баъд як бобои устомаҷид гуфтаги як мардаки мусфед будааст кавшдуз будааст баъд ё ки мегира коғазам меоя аиҷа баъд ё мегиранд мири кӯло мебаранд каптен замина баъд диюм қишлоқу пост астай ку унам тай поста қишлоқай уҷа ай усни ку я қишлоқи аввалай аисни тай дарни чиқрида қишлоқи диюмай и қишлоқи иҷагӣ сеюмаи ина аймо чорумай диҳаи дараёб ай қадимулайём ин номро гирифтага барои он ки дар ин деҳа чашмаҳои зеризаминӣ зиёд будааст барои ҳамин бинобар сабаби чашмаҳо зиёд буданд аз гуфтаҳои мардуми кӯҳан бармеояд ки ҳамун чашмаро намад партофта маҳкам карданд ки об бисёртар зер накунад қишлоқа дар деҳа 320 хоҷагӣ вуҷуд дорад мактаб чунин масҷид якта бонгоҳи тӯбӣ вуҷуд дорад барои он дараё мегӯянд ки дар қади дара вақта обо чидагӣ буд баъд обшам бисёр буд чашмасори бисёр дошт обош бисёр будан хай дар натиҷаи кам боронгарӣ шидани боронгариҳо чиҳо обо кам шидан неки шукронаи худо ки ҳозир обам бисёраи мода чаҳои наи амудӣ мегӯянд чӣ мегӯянд кандесанд одамо ай об танқисӣ надорем об даҳаёхӣ аммо об меравад баъд буридааст об буридааст светхок заминай буридааст қишлоқи якум ҷар шидааст баъд диюмда омадан диюмам ҷамтарӣ шидааст кандааст ҳамин раҳмунам раи ҳами шоҳрое ки мегзарад ба ҳамин дарони қишлоқи мо мегзарад ҳамаи шароитмон нағзай масал зиндагии мевагиму боғроғмон ҳамон дам қадира меброрем мефурӯшем ба шаҳр моро ҳами қариби як 4-5 соат раҳ ба шаҳр мо дар ним соат ҳозир ба шаҳр мерасем ама маҳсулотамонро мебарем дар бозорҳои шаҳр дар бозорҳои вилоят ҳами ёра мисол чӣ мекунем дастрасии мардум мекунем ҷамоати деҳоти доғистон 1000 хоҷагӣ дорад ва ин 10,000 аҳолиро дар бар мегирад ҳамин аҳолии хоҷагидорои ҷамоати мо бисёртар ба боғдорӣ чорводорӣ заминдорӣ машғуланд мисол бошад дар натиҷаи боду ҳавои нағз омад боришоти зиёд омад ҳосили себ фаровон омад аз кишти корам ҳосили дусоларо ба даст гирифтанд ҳама айлой буд айчӯби бед ай арарам кам буд ҳама айчӯби бед буду аяму дарае ки найпоини ҳаму қишлоқи постаю пара ҳастай ҳамуҷа бисёриш пеши аввали умагиш арча бридагия най ҳамуҷа хунош насоз кардам ҳама хокӣ буд ова девора буд мекард рава мепартод дустак айболои шоха баъд хор баъд хокам медохт ҳамин ҳунар доштем дигар андова шефор итали чизои культурни гуфтаи мардак набуд
ای سهر می تو بگفت تو پروپر گوه بچانیم بو بگو میبریم شلوغ دیلش میریم ای سوی بوش میگیرن همین گوه تو بگرن همین بعد میبینم گوه با گفته هیچ گفته میگردیم خیلی دیگه زندگی ما همی ای روی همی میویم زندگی ما کار میکنیم و کم کم ای روی نهی بین المللی در دیو کار میکنیم و ربوش دیویم این یک روز باید نوبت میرم یک روز بخیر من و اون روز نوبت میریم تمام یک مدت یک بار میریم دو مدت یک بار میریم خیلی هم روزی که نوبت میرم اون روز میریم گوی خوجگی این خوجگی نهی چی در ایوب قطعی نهی چی او علویده ها بز بغزولاش علویده گوش علویده مول майда هم داریم گوی کلانی شاخدار هم داریم همش اجزیت شیر و اجزیت خدمانه تامین میکنیم هر سال از همین 20 ماه 25 ماه نویبر همین دیگه پودو با سهرون هم میبروین همه در خانه با نگاه بینی چارو مشغولیم اوه ذخیره نمی زمین رو جمع کنیم ببریم 400 500 درصد میبریم با کای گندم کا داریم گندم کاش علویده میکنیم در نمی بهار روی آدم میشه بهار شب بعد میبرن هم پخول مخول نمی در شد هم میشه پوش پکل هم میکنم میخواه گو همه چیز هم میخواه خورن هم کلوش هم میخواه واه همه چیز هم میخواه گو با دهوش توزه ای جورا چند بار هم دوشه باشن با دهوش خوبه خنک هنی که تقریبا خنکی دوره نویبر دکبر ینور فوریه تا فوریه خنک میخیزیم بوین میگو مولا در چراگاه روی میکنیم خیلی اگر دو شیر باشه دم بیامورا میگیریم خیلی خمیر فطیر میکنیم مول داریم گوه داریم خیلی شیر دوغ میکنیم برای مثال نمیخونه و خوردن برای میو خدا رو نمیبرن صبح اول جو فاست برف ابی تکنیکا راستو در رو میمونه و همیدی تکنیکا بو میره نمک میزنه بعد تکنیکا میبره میره کنساش همین نویبره چی او خدا را کدانش دیگه نیا گوارنا ممکن نیست هایی جوی چیش اوغل میگن رو گوگل فربی خیلی هم میرش برای مقصد شیر دوغ همی خیل میکنیم وای برش میفروشن آدم خیلی بسیار باشه با میخریم برگ میخرن خیلی با که میاریم انجام میکنیم در این وجه خروط روغن میکنیم دو میکنیم میخریم این جون شیرین یادش رو بود تپک دور اینجا علوی پره علوی هست یزم پیزم و نای بغ میزنیم سالای درخت ها چکن کم میکنیم بگیریم علوی هست شیر دو جرگوت هست خروط کده این نبود زندگی همی ایوخی چهاروردونی در سطح بلند برای چهارو رو نگاه کردن خوراک جمع آوری میکنن در فصل بهار اومگی بعد تابستان تیرمو و فصل زمستان نقص میبرن سالی میبرن ما بیتورو همه طبعا نقشه ما چی سری وقت میگذارونیم چی در سمت امگذارونی باشه در سوختنی در برای تشخیص بروسلیوز برای تشخیص بروسلیوز خون میگیریم سری وقت چورابینا رو میگذارونیم چوراب میشه از چوب زیادتره چوراب نسبت سالهای دیگه ترقی کرده زیادتره نمود گروش هم زیادتره مول هول بسیاره مول هول بسیاره مورا شرایط مو کمتر چراگاه مو کمه اگر مول هول مردم بسیاره مقصد که همه زمین ما از زمین کشتی ای وقتی کشتی کارا میکنیم چراگاهمون موقعمون تنگ میشه خیلی بسیار چراگاه هستن میبرن با اینا دیگه جاها را بسیارش هم میبرن خیلی جوشاش میمونه خیلیش میمونه امجده خیلی هم یک دم وسیمو کمتر یک وضعیت چی میشه که با زمین ها را با حاصل ها را جمع آوری که میکنیم با زمین ها هوی میشن مثال نرخ نوای کم پس خم بیده همش برای هم پر بدنی هم مویه کده در حدود جامعه 2332 هکتار
замини корам мавҷуд аст ки дар ин 532 гектараш боғот ташкил мекунад. Дигар заминҳои боқимондаро юнучқазор аст ва ҳоло бошад кишти тирамоӣ рафта истодааст. ҳозир гандумҳои серҳосили нави серҳосилро ба даст овардан ки ҳозир нав фаҳмидан ки кишти тирамоӣ нисбати кишти баҳорӣ 1 баробар зиёд ҳосил медиҳад. ҳаминро соли гузашта деҳқонҳо саҳмдоро ба даст овардан ҳосили зиёд. ҳозир бошад киш рафта истодааст. ҳозир қариб бошад 300 гектар замини мо аз гандумҳои нави ки ҳосилҳояшон зиёданд кишти кор карда истодаем. ҳама ами аломати тенҷиву аммония ҳамин тенҷиву аммония ки техника ҳам дастрас мекунем вақти қати кишткорам вақти қати ҳам мекунем маҳсулотон вақти қати мегирем. ҳама шароитмон бовар ки дар давраи шӯравӣ мо ҳамин умри мо қариб нимаш дар давраи шӯравӣ гузашта буд. ҳамтари шароит ҳамтари мисол чи дар ҳам давраи шӯравӣ ҳамтари вуҷуд надошт набуд. ин ҳамин ғалаву донаи мо тай барф мемонд ноҷамкам мемонд болошда барф мезад. ина ҳозир бибин ки ҳамин ғалаву донаи мо ҳамин ҳамагӣ ҳам территорияи мо баландтарин ҷой ҳамин сахттарин ҷо бигем ҳамин чи дай ҳамин дар 10-15 ҳама ҳамин ғалаву донаву каҳ камол ҳамин чизора мо ҳамаша ҷамъ гир мекунем захира мекунем ба зимистона мемонем. май соли 2014 ҳамин трактор дар даст май ина то ҳамин чена ма ба ҳамин трактор хизмати халқа кардистам. ҳамиҳо бобоӣ бидан ина вақтиш дад ака намедонам ба ёддошти ман падарму камбайн дошт нами замино дар иёб буда набуда намедонам намиҷа қитам буда ҳамиҷа дар қанор кам бор кард ҳамита сар кам кутал қати ба пӯшт омам қишлоқмон ав боло даб ҳай кардам боло медравидан ҳамҷоран медравидан ва падармунам механизатор кишти тирамоиро ҳам сар кунем бисёр қишлоқҳомон қишлоқҳои мо ина қишлоқҳои ҳамсоя ҳама қариб 50 гектари 100 гектари кишти тирамоиро куридестанд кадестанд вале бо давом дорад то барф зада намекунем. барф ки зад дига хаймода намешавад. баъд бо аз баҳор ай моҳои март ахирои март аввалои апрел баъд бо кишти баҳориро сар мекунем. ҳозир мода асосан ина хаки вобаста ба шароити ҳамун замина инаи заминҳое ки дар риждиян мисол намнокишу зиёдтай иёро ай баҳор кунӣ баҳорда хубтар мешавад. ана заминҳое ки бо ина камтар питовтаран баландтаран вора ай тирамо кунем тирамо бо ғалаи хуб вомета. ман хидмам 40 сол механизатор кор кардагим мисол барои коркарди замину техникави чизора ай саргузаронагӣ ҳамаша мефаҳмӣ ки кишоша кам вақта кан дар кор кишоша кадам фаслда кадам дар корда. кишти тирамоия бисёртар кишти тирамоия ҳам хуб аст агар бикунӣ одами мисол заминдор дар замин дошта бошӣ кишти тирамоӣ бикунӣ манай боронгарӣ барф мезанад ҳамун ғала худаш аллакай реша мегирад ай решаам бор дарав пеш меояд кишти тирамоида. кишти баҳорӣ мана хай алафи бегона кам мекунад мана гандумо ҳама тоза мешаванд хушрӯ. охи ман ёд дорам ки а як гов 5 кило руғани заф месупоридӣ а як мурғ 25 тухм месупоридӣ ба давлата ғовар ай гӯспандат паша месупоридӣ ҳамаи ӯ гузашт имрӯз 1000 бор шуд унаи худо ки мо ҳама серу пур вақто хуш озод бисёр миннатдорем ай давлат ай президент. ака и ватани мо асосан и чӣ надора ина моли бибинӣ ям як соат пас мумкин барф бизанад то 10-15 сантиметра барф бизанад и хез шиданашам мо дидагием як ҷои баландкӯ инам пасттар мехамем усуд пас шидан мегирад ҳамин баландии 2000 метрда истодагия ина бо поинтар бихамем поинш бо гармай исям мехамем гармай ҳамин минтақаи худ ҳамин истодагия хай бод ҳавои тағйир меоварда ака мисол
گو بارون گو برفای گو بو میبینی شمال گردون شهر همه ایرا میبره بو میکنه هوا آفتاب میکنه بو نمیگوی که همجدا بارون بود اون برفو خامیده ایستان برداری یک برف دیگه بزنه همه اینجدا هم یک برده بارون بلند کود نمیزنه بعد آفیسیم قشلوق دا برف میخوام یا سر بلند بدن ساعتی بر قریب 10,000 متر ما بلندی خود هوای ده سوز خی توبستونش بسیار نغزای شروع کرد زمستون اخی اینجا ای کوه های 1900 چند متر اوش روبو 2000 متر اونجا این پستر ایوجا بعض اینمی نویبره تو نویبره دو باز سه باز در کوه میزنه انا بعد همین نویبره مابیناش اولش فرق نداره بعد سولوی میشه پیش و پس بعد میبره بعد چند خریب خواهی بعد چپیدن میگیره شمال گشتن میگیره زمستون طولانی است در روزا 6 ماه زمستون است باز این باد هوا را ببینه که یک 20 دقیقه پیش خیل بود حاضر خیل است باز بارانگری عجب نیست که با من همین دیگر با ساعتای چرا با تغییرات شود باد هوا برف بزنه با همین زمستون اینجا سر می شود باز این خانه دا پیچا را چسباندیم همه تیاری با زمستون علو کرده در وقت پیل میشینیم تلخان یکی از طعم‌های ملی قدیمی ما است که پدر و باب ما همین چیزا تیار میکردن ذخیره میکردن برای زمستون که میتوند 1 سال 2 سال همین چیز ویران نمیشود قدم حالتی که در کاشید اما حالت تیار میکنی برای خوراک یک خوراکی تیاره میگیری میخری که در ترکیب میتونن همین گندم های نخت های مغز چهارمغز هم میشکنن اراره میکنن میبرن در همین آسیابای سنگی ارد میکنیم ذخیره میکنیم میمونیم میستن خیلی با طرز تیار کردن همین تلخونه خیلی عورت ها بسیار میکنن با گم میزنن نشان میده که چخیل تیار میشه همین چیز برای تیار کردن همین چی مثال محصولات ها در کاره چخیل مثال طرز تیار کردنش گم میزنن ما گندم هم میگیریم تازه میکنیم میپزیم دیگه کلونده میپزیم تیار میکنیم بعد میگیریم تنق میکنیم قوق میکنیم با میگیریم بریون میکنیم پول بریون میکنیم نخته قطیش بریون میکنیم مغز چهارمغز باشه کنجد باشه میدازیم قطیش اراره میکنیم تیار میکنیم میبریم و سیابده ارد کده میگیریم این جوشمگی را میریزیم خیلی میشوریم تیار میکنیم نمک اگر لازم باشه در اما وقتی بریون کدن میدوزیم یک روز در یک بار بخیر شمیره تا بگره دیگه همین تمام دیگه چیزی نمیم با قوت میگیره سیر میگیره میمونید هم سیر میمونید بعدی را کم ترشمی گیریم تری میشوری تیار میکنی بسیار میشود ایمو چی گرفتگی ده زیاد میشود دکتر حواس شوق دارن خوب درشتن میخرن وا این فرزندم خیلی عجایب بدن معده بدن میکدیمشون دویم میخوردن نه خوراک وزمین نیست خون سبک این خوراک اساس خوراک زمستونه همین زمستون ده خنکی ده سوزای گرمای ده هم میخریش مثلا دیده قطعی همراهی با روغن میکنی روغن زرد میریزی کفش میکنی بعد تعامل میکنی میخریش گویا که هم نونه هم اوقات هم چیز گویا که تیار میشه ایده هست ایده تستیار رو این اوقات های تستیاری که میگن تستیار کردیستن همین چیزا در خلق ملت توجیه هم دورهای قدیم به یا خود تستیار روغن اندازی این که روغن هم میریزیم روغن هم میریزه درمشته برز گذاشت روغن زرد این همه روغن هم میریزیش میشه روغن پخته هم میشه
ترکیبش گندم داره نخل داره بعد مغز چهارمغز هم میدوزن میشکنی مغز چهارمغز قچی ارد میکنی بعد به لذت میشه شکرو میکنیم این همی خیلبت شیربت خیلی همی قطعه توجیکی مثل پیشترون میکنیم این تیار شد بود کدان خیدت از دانشگاه را خواندک در ترمین بچه هم امسال دانشگاه داخل شده است خوانده است ما هم اهالی نزد اوچرخم 18 سوتی زمین داریم های یک 70 دونه سیب داریم خیلی نوک سیبش برای نوک خیلی گلوس کمه یک 3 تنه دیگرش اکثرتش سیب هست خیلی ما هم سیب نگاه میکنیم خیلی اصیل میگیریم سیب خریدارو میوین اینجا میگیرن میکشن کیلو قطعی میبرن خیلی چون بر میفروشن ما ایمو میخرن همون خریدار ایمو میگیرن میبرن میفروشن بازار دا ما هم سیب حولی را میچینیم جو بجا میکنیم معده سجیدو کتا سجیدو زخمی سجیدو میمونیم برای فروش تیار که دیگه هم خریدار میام میگیره بار میکنه میبره به هود هم دیوی ما هم شهرها هم کمودی ندارن برای همه شرایطمون هست مغازه‌مون هست تمام چیز در مغازه هست خدمت مثال همه شرایطمون میرسه همه کارم میکنیم باغ داریم زمین داریم غله میکنیم مسالات غله‌گی را میگیریم ذخیره میکنیم دانه‌گی را با این مسئله با اگراتی نمولیم در این باغم دو تا چوهی چی دارم اونا سیمش کشیدگی رفتگی چای امونی دارم اونجا اینا اگراتو میکنیم تمام محصولات پامیدور و بودرینگ مثلا کارتوشکا و کاپوست و گل کارم همه میرم میکنیم همه این چیز مود میشه شروع میته حاصل خوب میته میگیریم مود ذخیره کردیم مود اینا اگر چی کنیم قرض 200-300 تا بانک چی کردیم ذخیره کردیم بانک زدیم برای خوراکای زمستون حاصل سیب امسال خوب بود من همین باغی که ما داریم اینجا 100 درخت همین 100 درخت ما 10 تن سیب گرفتیم زندگی دیگه خیلی روی همین مهنت میکنیم باغکاری میکنیم چارواداری میکنیم من از زمینا را کش میکنیم سری وقت غله میپوشیم غله میگیریم تیاری همه یعنی را ما برای با زمستان تیاری میبینیم یک خوجگی داریم خوجگی دهخانی داریم خوجگی دهخانیمون قریب 25 تا سامدار داریم همه قریب 11 هکتار باغ داریم خیلی با هم سامدار رو تقسیم کردگی هم موافق سامش میچینه هم زمین داره باغ کردگی خیلی محصولات هم میگیرن تیار میکنن هم امره با بزرگای همین منطقه چی میکنیم تقسیم میکنیم میبرن بزرگا با فروش میمونن دسترسی مردم میکنن همین باغ رو همین چی زیاد چیدگی مثلا همین با سبب همین تنگی و امونی و همین ایکی حوضی در این بازارا همین سیب و میوگی همه چیز فراوان است مثلا 3 تا 5 10 سوم حوض همین سیب در بازار 2 سوم 3 سوم سیب خوب میگیری برای سبب اساسش همین ایکی اون فراوان است چیز پرای میوگی بسیار است
мақсад дар ҳамин деҳа мо қатъи ҳами аспо ё аспои хунагианд барои ҳамин бизу бозӣ ва барои ҳамин чизо мо ёро нигаҳбинӣ мекунем дар ҳамаи кӯро мақсад моро асп дар кори заминстон мешава мо дар барф зиёд мезана мо аспора мақсад раҳои дур мерем мисол шое ки бирем мақсад ҳамин техникаҳо ки намеран ҳамин аспора мо дар ҷои ҳамо истифода мебарем мо мардум ҳам чӣ мекунанд ки ягон мақсад бизу бозӣ шава бизу бозӣ ҳар рӯзи шанбе якшанбе дар ҳар деҳа биз мешава мо аспомона супор мешавем мерем дар ҳамун деҳаҳо биз мекашем мақсад буд ҳамчун спорти мисол ҷаҳонӣ шидааст мерем мо биз мекашем мием нағз нигоҳ убин мекунанд барои фасли замистон бинобар сабаби замистон будан барфи бисёр мезанад дар ҷои мо мардум ба човандозӣ ба соҳаи аспи завқ дорад машғул мебошанд тайёр мекунанд ба замистона дар фасли замистон ба ин намуди спорт машғул банд ҳозир камтар кам шудагӣ набошад сари ҳар як хоҷагӣ як асп то ду асп се аспа доштанд то ҳамин солҳои наздика то ҳар хоҷагӣ дута ё сета ками кам якта буд мо аз синни хурдсолӣ дар ин хонамон асп буд мақсад мо ҳамин синни хурдсолӣ ҳавас дорем ба асп ҳамин мақсад хурдсолӣ мо акаму буд бо мошин бо наи додаромна ира нигаҳ бини махсус мекунем бо мақсад ҷаву гандум ҳама ҳаминро мо ҷамъ мекунем мақсад ҳамин баҳор метем то ҳамин замистона фақат ҷаву гандум метем ки мақсад замистонда бизу бозӣ мешава мо мақсад чӣ мекунем бизу бозӣ мерем ба ҳамин аспо тозагиро нағз мекунем фақат бояд ҳар як мисол биз ки омадӣ арақ кагай бояд хов накунӣ шав аввал арақи аспа бишканӣ мақсад тозаш кунӣ баъд ҷав каҳш кунӣ мақсад арақ хадӣ бояд намонӣ аспа дар оғил беста аввал ира мекунем баъд мерем хов мекунем мақсад шав меним шавира мешакем тоза мекунем баъд мерем мақсад чӣ мекунем баъд мерем хов хидм мекунем аввал ира тоза мекунем баъд меҳрубониро мефаҳма и мақсад ҳамин соҳибшам мешиносад дар кушое ки бошӣ мақсад чит мекунам мақсад мешиносад да ҳамин меҳрубониро мефаҳма и асп 12-солаай زنان و بانوان هنرمند ما در رفت هنرهای مردم خود در رفت فعالیت کاربار زندگی خود باز با فرزندان با دختران با دیگر جوانان در نشان دادن و تعلیم دادن همین هنرهای مردمی سهمگذار هستند بهترین بانوانی در اینجا سهمگذار هستند که حوزه هنرمندی کرده ایستادند نه اپای ایزدمو بهترین توقشنان سطح جماعت ما هستند که اگر سوریو قلم بزنه سفرما توبونبی ایلولبی ایکاسو میدوزن انا ایزدنو باشه توقیره اصل میشنن توقیه دختگی ما توقیه تیار کردگی زن و بانو هنرمندای ما ایدیگر نوعی فرق میکنن هم بر نقش نگاری خود هم بر طرز صفت خوب سیستم که همین نه رنگش میروه نه دیگه ای توقیم چند سال میروه ده پیشتر بر دیولی میزدیم 1-3 سال شده که ای بین رفته برای که خیلی کارش قینه کلونه دوختنش مدتی دراز 1 سال دوام میتاد کرتای چکن خیلی یک کرتای چکن عروسی خلا میزنم رنگش میشنونم میبرند دخترکو میدوزن امورا با میورن خودم دوزنده ایم میچسبونم توقیش سوز میکنم اگر هم دوزنده که هم کرتر اول تو پوچا تو رومول تو توقی میدوزه 1000 سوم نرخی همو کرته های خیلی خودم قلم میزنم شگرانه همی کسب کارم رزق روزی میامی میوم فرزندم دخترم سرکار دارن مثالی نما اوستی نمیزنم یک
устинша духтар мезана. Хай нақш медузан. Худам ам нақш дузам. Киртай аруси медузам. چند تشاگیر دارم. ما هم بازی برآمدگی برای شهربچه‌ها خیلی پیش تخت چکن و ما مادرها کوشش میکنیم که میاره در اون وقتی که شهر و سر عروس میرود پوانداز همه چکنی شبکی با همون کسیت هم تو یک تماشا کردن همون با بسیار فسان میتوه ما خیلی با همیده روح بلند میشیم. شوخی که کار میکنیم بعد همین دوره‌ای که دخترک بودیم بعد همین پریس بور میکردیم بعد دخترها اسمه کفتر خریده بودم و داره او پوستیم بعد میگفتیم که نه کفتر یک بره روحوی کفتر یک بره هیچ بنده مسلمون است نی کفتر نبره بعد دخترها میخندیدن ایشون دام کفتر شوکه خیلی شگرونه مادری هشت گولکم خیلی چور بچه چور دختر سگری خدو چکن ناحیه شمسدین شاهین از دیگر ناحیه‌ها فرقیت کلان داره. ما که خود با همراه همین دوگان‌هام و همکارم اشتراکچی تمام چاره‌بینی‌های هم سطح ناحیوی جمهوری ولایتی هستم همه جا در چاره‌بینی‌ها نگاه میکنیم آیا دیگر می‌آموزیم می‌بینیم که نقش ما چکن ما دیده به دیگر ناحیه ها از دیگر منطقه فرقیت خیلی کلان داره. نقش ما نقش تاجیکی ملی ما سیر آب رنگه نقش وزنین تره ده مقصد ولایتی سوق نقش نگارش دیگه خیلی ایمو نقش نگار بسیار تره همه نقش نگاری ما ای نقش نگاری اوها هم رنگه هم قلمزنی هم گلها فرقیت خیلی کلان داره. دخترها همش نزه اکثر امو زنی که هنرمند است دخترش هم هنرمند میبروید یا شعرازدوزی اینا شعرازدوزی تماما شعرازدوزی نه بتوازی ما کورس تشکیل کردیم کورس شعرازدوزی نه توبون خودش میدوزه هر سه دخترها شعرازدوزی دوزن در ویستافکا خودش نتونه خانه دمیش نه تیار میکنه ما اگر ویستافکا میرم آزمون میرم چیزا میبرم سودا میکنم مبلغش آورده خودش نمیتم اینم یه یاردمی همکاری بین ما و زنای هنرمند میشه.